السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ تربت سے رپورٹ کر رہے ہیں نور شاہ نور۔ این اے 259 کیچ کم گوادر کی نشست پر آزاد امیدوار میر یعقوب امام بزنجو اور بی این پی کے درمیان اتحاد قائم۔ این اے 259 کیچ کم گوادر پر میر یعقوب امام بزنجو مشترکہ امیدوار ہوں گے۔ بی این پی کے مرکزی رہنما سید احسان شاہ، میر حمل کلمتی اور بی این پی کی مرکزی اور ضلعی قیادت کے ہمراہ ایک پرہجوم پریس کانفرنس میں اتحاد کا باقاعدہ اعلان کر دیا۔ اتحاد کا اعلان سید احسان شاہ نے اپنی رہائش گاہ تربت میں کیا۔ ما وتی مکران ءِ عوام ءَ را اے گپ ءِ خوشخبری ءَ دیگ لوٹاں کہ بلوچستان نیشنل پارٹی مرچی فیصلہ کتا کہ ما، مئے قومی اسمبلی امیدوار میر یعقوب بزنجو صاحب ایں اور ما 8 تاریخ روچا کامیاب کنیں اور 8 تاریخ ءَ انشاءاللہ تعالی بی این پی ءِ دگہ امیدوارانی ہمراہی ءَ انچو کہ استیں مئے امیدوار واجہ یعقوب بزنجو صاحب انشاءاللہ تعالی۔ اوکے، مئے کموکیں لیٹ بوگ ءِ وجہ ءَ مئے سمبل یک نہ بوت، بلے لیٹ بوگ ءِ وجہ ءَ فیصلہانی اے خاطرا واجہ یعقوب ءِ سمبل کہ آ نلکہ ایں۔ نلکہ مئے گوں شمئے واسطہ انچیں چیزے کہ آپ ءِ ہر کس ءَ را ضرورت ایں، ہر جاندار ءَ را ضرورت ایں۔ اے خاطر ءَ ما گوشیں کہ نلکہ انچو فیمس و انچو مقبول و انچو زانتکاریں نشانے کہ ہر کس آئی ءَ را زان۔ آپ ءَ کہ ہر کس زان، نلکہ ہر کس آئی ءَ را زان۔ اور اے درگت ءَ مئے مزید دیما کہ گوں دگہ امیدوارانی گوما ایڈجسٹمنٹی بی، مئے دومی امیدوارانی گوما کہ الائنسی بی، آئی ءَ ما انشاءاللہ تعالی وتی ورکرانی لوٹس ءَ انچو وقتاً فوقتاً کاراں۔ اور مرچی منی خیال ءَ مئے مکران ءِ اے اتحاد بہترین اتحادے اور اے اتحاد ما بلوچ قوم، بلوچ راج ءِ بہتری ءِ واسطہ اور ما اے اتحاد ءَ را اے واسطہ گوشیں کہ مئے سیاسی مخالفین جماعتے کہ آ مدام یک مردمے شامل بی، گوشی گرینڈ شمولیتی پروگرام۔ آ مردم دو ہیں، یک اگاں نشئی گپتکاری ہم گوشی کہ گرینڈ شمولیتی پروگرام۔ بلے حقیقت ءَ مرچی گرینڈ اتحاد ایں۔ گرینڈ اتحاد مرچی بوگا ایں، اے ساعت بوگا ایں اور انشاءاللہ تعالی اے اتحاد بلوچستان ءِ واسطہ، کیچ ءِ واسطہ، مکران ءِ واسطہ انشاءاللہ تعالی یک بہترین اتحاد ثابت بی اور اے اتحاد ءِ وجہ انشاءاللہ اللہ پاک شمئے کامیابی ءَ یقینی کا انشاءاللہ۔ جی، پیش ما وتی واجہ سردار اختر جان ءِ، واجہ احسان شاہ ءِ، میر حمل کلمتی صاحب ءِ، ڈاکٹر غفور صاحب اور میر عبدالغفور بزنجو صاحب ءِ اور تمامیں بی این پی ءِ ورکرانی اور سنگتانی شکریہ ادا کناں کہ آئی ءَ مئے سرا اعتماد کو اور کہ اسے اے اتحاد ءِ باقاعدہ منظوری دات۔ دومی واجہ مئے گپ و تران بازیں سنگتے معلوم واسطے سک دیر جاری و ساری بیتا۔ بالخصوص شاہ صاحب ءِ، میر حمل کلمتی صاحب ءِ اور کیچ ءِ سنگتانی اور گوادر ءِ سنگتانی کہ ما مزید شکریہ ادا کنگ لوٹاں کہ اے اتحاد ءَ بنائینگ ءَ کسے یا اہم رولے، اہم کردارے کسے سنگتانی است۔ انچو ما شما درو سرپدیں الیکشنے بیگاہیں ملک توکا ہر کا گوشی کہ بیا من شیراں، آ گوشی کہ من شیراں۔ منی حالاں مرچی کسے کیچ ءِ واجہ، کیچ ءِ کسے پاگ واجہ شاہ صاحب کسے سرائیں۔ اے اتحاد ءَ رنگ انشاءاللہ شما وت چارے کسے کیچ توکا، گوادر توکا، تی دشت ءَ، تی تمپ ءَ، تی مند ءَ، یا بلاہیں کسے تبدیلی کہتے ہیں، یا بلاہیں کسے، یا کسے رجحان کسے، کسے اتحاد نیمگا کسے مخلوق آیاں اور کسے آئی کسے سپورٹ کناں، چونکہ مئے درستانی کوشش کسے بلوچستان اور بلوچستان ءِ غریب عوام اور بلوچستان ءِ نوجوان ءِ کسے ترقی، خوشحالی اور کامیابی ہے۔ اے اتحاد ءِ مقصد ما بچاریں کہ گوادر ءَ من میر حمل گوستگیں الیکشن ءَ کسے یک دومی مخالف بیتگیں، بلے مرچی کسے ما یک جاگہ ایں۔ آئی اصل وجہ گوادر ءِ عوام ءِ و گوادر ءِ ماہیگر ءِ کسے آئین واسطہ کسے مستقبل توکا یا شریں کسے کردارے ادا کنگ واسطہ اے اتحاد کسے ما کتا و انشاءاللہ تعالی مکران ءِ عوام ءِ و آنی کسے سنگتانی ہرچی کہ مئے ووٹراں، ہرچی کہ شاہ صاحب ءِ ووٹراں، ہرچی کسے بی این پی ءِ کسے ورکراں، آ درو کسے انشاءاللہ اے متفقہ طورا یا کسے متفقہ جدوجہدی کسے ذریعہ انشاءاللہ تعالی اے اتحاد کسے کامیاب بنائیں گے۔ 8 تاریخ ءَ انشاءاللہ تعالی کسے مئے درو ما درو ہرچی کہ سنگت یک جاگہ ایں انشاءاللہ ما کسے سرکوب ایں اور کسے کیچ ءَ کسے وتی نام ءَ کریں انشاءاللہ۔ جی، مکران ءِ سیاست ءِ توکا یک نوکیں تبدیلی اتکا۔ آ تبدیلی یعقوب بزنجو ءِ صورت ءَ اتکا۔ دیریں مئے گپ رپ گوں یعقوب ءَ چلگ ءَ ایں و مرچی آ گپ رپ ءِ اینڈ ءَ رستگاں اور ما یک اتحادی ءِ صورت ءَ الیکشن ءَ روگ ءَ ایں۔ یعقوب بزنجو مئے قومی اسمبلی ءِ امیدوار ایں۔ کیچ، گوادر، دوئیں حلقہ ءَ چی، و انچو کہ شاہ صاحب ءَ گوں آئی نشان کہ کمے ڈیلے بیتا، نشان ءِ توکا فرق است ایں۔ منی و شاہ صاحب ءِ نشان بلوچانی تپر ایں اور یعقوب ءِ نشان نل ایں۔ یعقوب مئے واسطہ نوکیں چہرہ نہ ایں، منی و شاہ صاحب ءِ واسطہ۔ ما 2008 ءِ الیکشن ءَ بھی یک جاگہ بیتگیں اور مکران ءِ ہما سیاسی قوت کہ آیاں ہر وہدا مہلوک رد داتا، آیاں ما شکست داتا، و اے چکری ہم کامیابی انیا یعقوب ءِ بھی، گوادر ءَ چی انشاءاللہ تعالی پدا شمئے دیما 8 تاریخ ءَ منی صورت ءَ یک ایم پی اے گوادر ءَ۔ پریس کانفرنس میں مکران کے قدآور شخصیت میر امام یعقوب بزنجو، میر غفور احمد بزنجو، ڈاکٹر عبدالغفور بلوچ اور پارٹی کے دیگر مرکزی و ضلعی رہنما موجود تھے۔